السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم: بدا اعوذ بالله من الشيطان الرجيم. ما يفعل الله بعذابكم ان شكرتم وامنتم وكان الله شاكرا عليما. وقال الله تعالى: ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. قال رب لم حشرتني أعمى؟ قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا؟ قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام وأذل الشرك والمشركين واليهود والنصارى والهنود في كل مقام. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. جبر چنوا لن غریبن دوست مصطفی. جبر چنوا لن غریبن دوست مصطفی. خذ يتيما بصغيرا
فافلاوان مصطفى پوز یتیمن بے صغیرن فافلاوان مصطفى یسکر آلوخ لار لاری چھز دپان نادار چھکر یسکر آلوخ لار لاری چھز دپان نادار چھکر بستر اسمن تش پانس سوت ساوان مصطفی بستر اسمن تش پانس سوت ساوان مصطفی اوز یتیمن صغیرن فافلاوان مصطفی یس شلوخ اوریا ساوان تاپ تطرس برزمین یس شلوخ اوریا تاب تطرس برزمین تسکران زخمن چمرہم توٹ تھاوان مصطفی تسکران زخمن چمرہم توٹ تھاوان مصطفی خادمن بخشان عظمت بے غلامن سروری حبشین بخشان رفعت یاد تھاوان مصطفی حبشین بخشان رفعت یاد تھاوان مصطفی جب رچنوا لین غریبن دوست تھاوان مصطفی صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تعریف و تحمید شکر و صفات بزرگی و برتری اللہ تعالی سند ذات وحدت اس حق بے شمار درود و سلام بر ذات مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امام ابن ماجہ کتاب النکاح سندر گو متانن سنن ترمذی تفسیر القرآن سندر انمت راوی حضرت صوبان رضی اللہ تعالی عنہ فرماونا لما ندل فی الفضت والذهب ما ندل یلی آیت کریمہ نازل کر رب کائنات یا سورہ توبہ سویتروہی آیت کریمہ والذین یقنضون الذهب والفضت ولا ينفقونها فی سبیل اللہ بیمن لکن اللہ تعالی ہم خدان کر آتا سنت چاندی ہن ولا ينفقونها فی سبیل اللہ بیشن تم یہ سنت یہ چوند لبن پت یہ اللہ تعالی سنز نعمت لبن پت اللہ تعالی سنزن وطن اندر خرچاون فبشرهم بعذاب علیم یتن لکن دیو بشارت مگر دیوک دردناک عذاب یلی آیت کریمہ نازل سپز صحب سب گئی رضوان اللہ علیہم اجمعین
پانے وین مشور کرن فایل مال نتخذو اس کس مال رٹو یم مال ذریعہ اس اللہ تعالی ایم دردناک آداب نش نجات دی رب دین یت جماعت است نجات سانن والدین نجات منن والن تو بودن والن نجات آمین یا رب العالمین قال عمر فانا عالم لکم ذالک عمر رضی اللہ تعالی عنہ گئی پنن ساتھین ہن گفتگو سماعت فرماون ام پت لوگ ون عمر رضی اللہ تعالی عنہ فرمون فانا عالم لکم ذالک بانی معلوم کرت اس مال یسان خطر نفع بخش یسان خطر فائدہ مند فاوضع علی بعیره فادرک النبی صلی اللہ علیہ وسلم وانا فی آسره راوی کرن بیان ثوبان رضی اللہ تعالی عنہ اونٹس پیٹ گئی سوار حضرت فاروق آدم رضی اللہ تعالی عنہ اور یمو کر پن سفر پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم حسن پیش یلیم پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سندس خدمت سندر تشریف فرما سپت وانا فی آسره بجوس اس پت پت فاروق آدم رضی اللہ تعالی عنہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای المال نتخذ عمر رضی اللہ تعالی عنہ کو عرض داشت کرن اس کو ساز مال رٹو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم مال گری ایس نفع مل فہد مل نجات مل جنت مل مقام مل عدمت مل وقار مل خور مل رتر مل بلائی مل فقال لیتخذ احدکم تہ مز پز پریت اکس یم چیز رٹ یم ذریعہ تو نفع دین یم ذریعہ تو جنت مل یم ذریعہ تو خیر مل یم ذریعہ تو عدمت مل ون پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم باوت کرن پنس امتس کمی مال ذریعہ مل تو نفع اس مال پز تو رٹ کس کردار پز تو اپراو فرموہ قلبا شاکرا اگر تو یسن چھو اس گس ام درس ناخ آداب نش نجات لبن والن منز پن پان لب تیل چھ مین نصیحت تیل چھ سون وصیت تیل چھ سون فرمان تیل چھ سون تعلیم تو کیا رٹو قلبن شاکرا تو رٹزو شکر گزار دل تو رٹزو شکر گزار دل ولسانن ذاکرا بیرٹ جو ذکر کرن واجن زبان اٹھتے بیٹھتے سوتے جاگتے چلتے کھاتے پیتے یمن تمام لمحاتن اندر جو کرن اللہ تعالی سن ذکر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم لا حول ولا قوت الا باللہ باقی مسنون کلمات رب اغفر لی و تب علی انک انت التواب الرحیم استغفر اللہ تعالی ربی من کل ذنب و اتوب الی یا ام بغیر باقی مسنون کلمات اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ و سبحان اللہ بکرتم و اصیلہ یا ام بغیر باقی کلمات ہشنو پنن امت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن زبان دیزو تر پیش کر اللہ تعالی سندی ذکر سوئی گیز ریم وزوجتن مؤمنتن تقین احدکم علی امر الاخرہ بیرٹ زہن پنن گرواجن مگر یس مومناس مومنا گرواجن رٹ زہن امی مطلب گو یل پنی رشتک انتخاب کرو یل پنی جوڑک جوندان نواجن آسی تمس کیا ایسے پت تقین احدکم علی امر الاخرہ یس تو سادر واجن آسی آخرت چن کامن مس یس تو سادن واجن آس آخرت کن معاملات اندر سگس نو تو آخرت کن معاملات اندر ہرین واجن آس سگس تو آخرت کن معاملات مس مومن مددگار ثابت گس معاون مددگار ثابت گس امی کو مطلب چن ہرگز تیل چنا ون مالی رٹ تیل چنا ون رفی کماو تیل چنا ون اکس انسانس دنی ہی کماو امی شاپ پانن پان دن ٹوٹلی ڈیٹیل امی دنیا نش پیش کر ہرگز نو والا
ہرگز نہ اللہ بلکہ شی اسلام اکس مسلمان انکوریجمنٹ کرن انسپائر کرن من چھس المؤمن القوی خیر و احب الی اللہ من المؤمن الضعیف مسلم شریف کے حوالے فرمو پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم فرمو مومن چھ ساری علی کل خیر مومن چھ ساری خارس مگر چھو پتہ مومنو منز کچھ ساری خود زیادہ محبوب عند اللہ پسندید عند اللہ اللہ تعالیٰ ہس قریب کس مومن فرمو المومن خیر و احب الی اللہ من المومن الضعیف مگر کس القوی یس طاقتور آس یس آسودہ حال آس یس بیس حدیثس من شرح کر محمد رسول اللہ الید العلیا خیر من الید السفلا فرمک پیٹھ میں اتبو بیتر کمی اتبو بنی میں اتبو دن والی کو بیتر رٹن والی سن خرچاون والی کو اصل بخیل آسن سن خود اللہ تعالی سن وطن اندر پنن مال صرف کرن والی چھ بہتر بنسبت کان آس اتھ دارن یہ چھن زیادہ پسندید کی پسندید چھ سوئی یمس اللہ تعالی ہن آس دنیوی تیر تیاری کر بس پروردگار یا جماعت اس کرے پروردگار یم بے روزگار تمن کل حلال رودی آتا تاجر پیشن کر برکت ملازم پیشن کر برکت نڑی مدورن کر برکت نانگارن کر برکت زمیندارن کر برکت دکاندارن کر برکت ساری یم گوبر پڑی مت لکھ مت یمن کر حلال رودی آتا آمین یا رب اسلام چھندا بند تو گچھن مال بلکہ کر اسلامن پسند صحیح ابن حبان فرموخ اربع من السعدہ یمی سور چیز سچو خوش قسمت سچو پسندید سچو لکی استوان سچو رچ استوان سچو امنگ آل دا پیپل آنریبل ریسپیکٹیبل یمی سور چیز اللہ تعالیٰ نے ایسا عطا کر پروردگار یم سور نعمت کر یا جمع کر یا اللہ آمین فرمو گوٹنی المرأة الصالحة یمس اللہ تعالیٰ نیہ گھر واجی نے ایسا عطا کر یمس اللہ تعالیٰ صالح گھر واجی نے ایسا عطا کر خوش قسمت نمبر اک نمبر زو فرمو والمسکن الواسع یمس وسیع مکان رت مکان ایسا عطا کر رب کا یہ پروردگار یمن مکان اشتنگی تمن خاص عیال بارن کرے آمین یا رب العالمین گیز تریم فرمو والجار الصالح یمس نیک ہمسایا سو ربن کر گئی ترے چورم فرمو والمرکب الحنی یمس رس سوار آسو ربن کرم یمس رت سوار آسو ربن کرم آتا سو چھو خوش قسم اسلام چھن تعمیر و ترقی رکاو اسلام چھن ڈیولپمنٹ اس رکاو اسلام چھن یہ پسند کرن کہ میون فالوور گیس آسن ڈیپینڈنٹ یہ گیس آسن بلو یہ گیس آسن بی پی ایل یہ گیس آسن اتدارون اسلام چھن یہ پسند کر اسلام کیا چھو پسند کر میون فالوور گیس آسن سٹینڈ وید آؤن امیز گیس سٹیبلٹی حاصل آسن امیز گیس استحکام حاصل آسن امیز گیس رتر آسن امیز گیس خیر آسن البت اسلام کیا شیعہ اسلام چھدپن مال اسی نعمت اسی مکان اسی گڑ اسی صحت اسی تندرستی اسی گڈنت گیس امس انسان اس آسن پن اصلچ انفارمیشن یہ گیس آسن ایمان سے جڑت امانت داری سے جڑت عظمت کردار سے جڑت اگر امس مال ہو تو اگر امس گڑی ہو تو اگر امس صحت ہو تو اگر امس پنن مکان وسیع عریض ہو تو پتہ اسن امس تعلیم و تربیت پتہ اسن امس ایمان سے رشت امانت داری سے رشت یہ ایک ظالم بن یہ ایک جابر بن یہ ایک کائنات کو سندر فتن و فساد بپا کرت یہ کائنات سندر انسانیت سوز حرکات
اتھ انگریزی پہ ون پاور کرپٹس اینڈ ایبسلیوٹ پاور کرپٹس ایبسلیوٹلی یہ اصلی اسلام اسلام ون طاقت آسن انسانس بناون اون مکمل طاقت اکس انسانس مکمل انر ات پڑ آز طاقت والن انر ات پڑ آز نڑ تھاون والن انر ات پڑ آز ظالم تو جابر محکوم انسانس کمزور انسانس پہ پن کم چلو زور زبردستی کرس ہر کمل غریب ملکس پن پان چڑائی من پیش کر یمس کن حدس تام طاقت یمس کن حدس تام ویپن یمس کن حدس تام تھورس یمس کن حدس تام پن پان سٹیبل نظر سٹینڈ نظر اس کوشش آج کشیر سیت کرنا اس کرو پن طاقت بے جا استعمال اس کرو کشیر ہن تشخص پامال اس کرو کشیر ہن اصل پامال کرنے کوشش کشیر ہن شناخت داغدار کرنے کوشش یس یمن خصوصی سٹیٹ سبجیکٹ لاچھو سو کرو اس یمن چھیننے کوشش یہ یہی پاور کرپٹس اینڈ ایبسلیوٹ پاور کرپٹس ایبسلیوٹلی بیس جائے ون ون مائٹ از اور رائٹ جس کی لاٹھی اس کی پینس یہ ام کوئی بے تحاشا استعمال کرنا مگر اسلام دپن انسانس طاقت انسانس صحت انسانس مال انسانس دولت دینار درہم یہ روز تیل عام دل امس تک پیغام اس پیغام ام سند خطر انسان پید کرن ول پروردگار نادل یوت تام تمس تر ست رشتہ یت ازکس ماڈرن اصطلاح اندر ون مارل ایجوکیشن اخلاقی تعلیم یت ازکس ماڈرن دورس اندر ون انسان اخلاقی طور ونکنس برہانس اندر نظر اخلاقی طور بربادی اندر نظر اخلاقی طور کمزوری اندر نظر ون کم سی انسان پنس اصلس کن واپس یہ مے سوال جواب یہ جواب دتمت ربن پان کار یل گڈنک انسان آدم علیہ الصلوۃ والسلام زمینس کن سوزن کیا ون رب ربن فرمو گڈنکس انسانس آدم علیہ الصلوۃ والسلام بے گڈنچ خاک ہوا علیہا قلنا بتو منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون اے انسان ذکر سے بوین زمین کن سوز اکس متعین مدت اکس فکسڈ پیریڈ اکس مقرر مدت مگر انسان ہیک زمین اس پر تیل روز سلامت انسان ہے تیل روز زمین اس پر ہدایت کار یل انسان تخ نازل کر دو تیلی بھی کری فالو یس ربن نادل بشارت آئی دل انسان فمن اتبع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون یاد تھا آدم سب سے پیغام علیہ السلام اولاد آدم پیغام قیامت تام ان والن پیغام یت پٹ یہ پیغام اپنو جناب محمد رسول اللہ پتل طاقت دل طاقت دیت اللہ تعالیٰ فتح دیت اللہ تعالیٰ بدر کس میدان گچھن آج مسلمان تہ مہربان کرن اس تہ فتح نصرت کرن ظالم ناکام ظلم نش دین نیا آمین یا رب آو یمن من گستاخ تم ستت گرفتار آئے پہ آج ہالینڈس اندر گستاخی کر یہ اپوزیشن لیڈر یم ہالینڈس اندر نومبرس من پروگرام بنوت ساری آرٹسٹ گسو جمع بناو خاک کارٹون اگینسٹ آفٹ آف اسلام صلی اللہ علیہ
يمسيتس شناخت کرو نعود بالله من غضب الله کمزور کر دو کوشش اگر امس نادان شن یہ پتا کہ ربن چ وعدہ کر ان شان اکہ و ابتا یم چون دشمن تمن کر بد سے بدتر پر ایشو ربن وعدہ کر یم کہ سنس پیغمبر صلی اللہ علیہ وسلم حسم کر مضموم کوشش کر ناکام کوشش کر داغدار کرن سمیٹو سگو روی زمین سندر زلیل و خار اور اس کا مقدر بھی یہی ہے اس کو بھی انقریب اللہ ذلیل و خار کرے گا مگر اسی چھن پنن کردار اسی چھن پنن ٹریک تراؤن کی اسی چھن پنن اخلاق تراؤن اس گسون اخلاقی طور گرن اس پاور آسیا اس کمدور آسیا اس صحت آسیا اس دولت آسیا اس گس یاد روزو یشن قرآن مجید ونم صرف نماز خاطر یشن قرآن مجید ونم صرف روزداری خاطر یشن قرآن مجید ونم صرف فار دی ٹائم سیزنلی یشن ونم ہمیشہ اس قرآن مجید لقد کان لکم فی رسول اللہ اسوۃ یشن ہنگ منگے گھر ونن آز تہ ہسا چھو اکھے پرسنلٹی آز تہ ہسا چھو اکھے کردار یم ذری انسانیت اس میل نجات شگور ون اگے اسے اشن چارے اش دل سندر ایمان سندر وجود سندر کائنات چ نائی میل نو تو تام تار یو تام کائنات تے نائی مز گے سوار یس ناو ہتاو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقی شو سوری پھن باقی شو سوری پھرے باقی شو سوری ایکسپلیٹیشن باقی شو سوری اکس انسان سن خاطر کمدوری اگر اکس انسان سن خاطر چھو نجات دہندہ سچو بس یل پت پت پکن خاطر آئیس ادک انسان عملن تیار جنابی نبی برحق صلی اللہ علیہ وسلم ساتت کری گرفتار یمن منز کرو کاخ یتوز گستاخ امس اس زبان چلن تیز یوس کارن ہجو یوس کارن پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سند ذات مبارکہ اس استہزاء کرنے ہجو کرنے یت کر گرفتار یت وش کو جن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم حضرت ان یارن مشورہ ہرو کہ ادم رضی اللہ تعالی یوسی گستاخی چھ کرن میون چھ مشورہ یم امس بروٹھم زدان چھ یمے پھٹراو امس گس کچھ من کجر اس کے پتہ روز ام سن تقریر مؤثر اس کے پتہ روز ام سن سپیچ مؤثر مگر لگا اخلاق مبارکہ جناب محمد رسول اللہ ہنگ منگ چھن قرآن مجید و انک لعلی خلق یشن ہنگ منگ قرآن مجید قرآن مجید چھن ہنگ منگ ونم وما آتاکم الرسول فخذوا وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں چھو معلوم چون مشور چھو محبت اس پٹھ مبنی عقیدت اس پٹھ مبنی تو چھون یسن کن لحاظ گس کم دور کرنے چھو مظلوم کوشش ان کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تائشو پنی زو خود ٹوٹ مال خود ٹوٹ جائیداد خود ٹوٹ اہل و عیال خود ٹوٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تائشو تیوت ادب احترام اللہ اکبر اللہ اکبر یل تاریخ چھ پڑھ تائشو تیوت ادب احترام صحابہ اسم ودو حکاب دورانی ودو زمین اس پٹ دیون پینے یم اس پنن دست مبارک وضو کرنے وز دلکن رٹن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ودو آب
یس استعمال اس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اس پن دست مبارکن اندر وضو حکاب رٹن ام پت اس پن جسمان مبارکن ملن روئی مبارکن ملن تبرکن کیاز ام یاب سچو وضو کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش معلوم تش تمام کائنات خود محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر گبر میون یار میون شفیق میون وما ارسلناک الا رحمت للعالمین آن دنیا سندر زیادتی کرنی محمد رسول اللہ صلی اللہ علیہ دنیا سا رحمت پیغام دن رحمت تعلیم دن رحمت کردار ہاؤن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم یہ ہجو یادگار مگر یہ بخاری شریف پڑھا بخاری شریف اندر پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سفر اندر پنن یارن سیت اکس جائے وہ نخلستان اندر یت نخلستان اندر کن کن جائے اس کل نظر یوان تھکاوٹ گئی محسوس مسلمان جہاد کرن کرن اسلام دفاع کرن کرن تھکاوٹ گئی بذات ہی محسوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر مکھے آرام سا کرو یارو آرام تراو اہن حظ آرام تراو رٹک مختلف کل اکھ بیٹھ اکس کلس تل بیاکھ بیٹھ بیس کلس تل بیاکھ بیٹھ بیس کلس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تہ گئی آرام تراؤن خطر اکس کلس تل کن پن ذات مبارک کرن پیش اس تلوار مبارک تہ من سا تھو کلس اویز مگر دشمنی اسلام اس طاقت مز روزت یہ سوری سوری امیر تلوار اتس کت بیدار کر محمد رسول اللہ ام پت لوگ ون مفہوم چھس بہ ون حدیث مبارک من یمنعک منی اے محمد صلی اللہ علیہ وسلم تائی کس بچائے میانے حملے تلوار آئی سوری ساتھ یار شنگر معمول چھتن مے تہ کس بچائے سانے فرموس اللہ اش بچاون وول ذات ذوالجلال حضرت اللہ ات پٹ اشن باسن کان سہار باسن چھاس اس کرو انٹرنیشنل کمیونٹی کن رجوع تت بکواس اس کرو بے کن چیز اس کن رجوع تت بکواس اس تہ اکوئے سہارا سہ ذات ذوالجلال حضرت اللہ مگر اس پیغمبر صلی اللہ علیہ امن آسان یقین سپرلیٹو ڈگری ات ہوں امتی مقابل کر یقین اعتماد سپرلیٹو ڈگری پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم چس فرما تلوار اتس کت رٹن والی تھی خیال بہ بامبر مجھے چانہ حملہ تل بچاون وول ذات ذوالجلال حضرت اللہ تھر لج دشمنی اسلام تلوار پہ پتھر تو تلوار تج پنس دست مبارک سندر محمد رسول اللہ اگر یچن تو ام سز کام کرہن تمام مگر یہ انسانیت یہ تم پیغام یم دبن اسلام نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ دہشت گردی ہن دین دادتی کرن وول دین مسلمان چھو مفتن نعوذ باللہ مسلمان چھو ٹیرر نعوذ باللہ یہ چھو انر یہ چھو یمن انر اکبت کن چھن حقیقت کے یہ چھو بدنام کرنی کوشش اب چھو ان گیو دا بیڈ نیم ٹو دی ڈاگ اینڈ کل ہم یمو کر 9/11 پانے یمو کر دنیا سندر دہشت گردی پانے اور ناکام کوشش کرن مسلمان اس بدنام کر مسلمان اس راست اللہ تعالی سن تائید نصرت از تے مسلمان چھ از تے کامیاب پگہ تے کامیاب مسلمان چھ ہمیشہ کامیاب
مگر مسلمان شرط یہ گھر تمہیں سیرتک نمون پیش کرن تمہیں اخلاق مبارکک نمون پیش کرن اس امس ہو تو بو با اخلاق پیغمبر جناب محمد رسول اللہ پن پان احتسابس من ان کوشش کرٹسزم گو پوز تنقید گو پوز ظلم ظلم ون گو پوز ات من کمپرومائز کی تقدیرس پہ پست یقین یچی دہ آن تچی دہ ان دہن من روزو حق ترجمان حقس تھو نت حق نش کرو نعرض ظلمس ونو ظلم ظالمس ونو ظالم عدلس ونو عدل انصافس ونو انصاف اخلاقس ونو اخلاق زیادتی ونو زیادتی زیادتی اراؤنڈ دا ورلڈ مسلمان ست کرنے یوا کشیر اندر تش ظلم انتہا سون تجارت چھیون متاثر کر سون پراپرٹی چھ زالنے یوان سانن جوانن چھوش یوان کانے کڑن سون جوان چھیون کتاب اداب شکار کرن اور ات ست چھن کن تی صورت اندر کمپرومائز کرن خطر مسلمان تیار اگر پنس پانس تہ کرو کروائی کن نہ پیغمبر کریم سوچنس آو طاقت یل تلوار مبارک رٹ پنس دست مبارک اگر یہ تو نو ٹائم کر کیاز تمو فرمو یہ اللہ تعالیٰ چھوتی تو جوام الکلم یہ وقت سر بولن تو ات اندر سمندر ہو گہرائی ہند معنی مگر اتس بیا اللہ تعالیٰ سن طرف انعام ونصرت بالرب سون چھو کمس حس کافرس ظالمس بلکہ فرموک صحیح حدیث اندر آخرت چھوڑ مسافت آسن سون روب چھو تراون کافرس پروردگار اللہ اکرت کی مسافت برہن سون روب تراون کافرس ذات ذوالجلال حضرت اللہ امس وس تھار دشمن تلوار پہ پتھر تو یہ دست مبارکس اندر محمد رسول اللہ یہ وی حقہ بک وقت نمرود اوسا وقت فرعون اوسا وقت ابا جہل اوسا ابو لہب اوسا وقت کست ظلم اللہ اکبر ام پت وزن پن جما محمد رسول اللہ پیغام میانو یارو تہ تہ پی پگہ لڑ میانو یارو تہ تہ پی صبح ان چیزن ہن سامنے کر مگر یت نی پڑو لکت کان لکم فی رسول اللہ اسوت تھی تہ ہزو یہ اخلاق مبارکوک نمون تہ تہ پی صبح دشمن ست مد تہ تہ پی صبح دشمن ست ٹکر مگر تھی تہ ہزو یہ اخلاق وزن پن جما نا شنگ گئی دپان نیم ہفتہ حالت مگر دل روزان بیدار کت کت بوزان اس آلو کر خبر دشمن واتنو تکلیف اس گئی اند پروان پہ گت کر جناب محمد رسول اللہ اللہ منظر کیا اللہ فرموک یہ زمانے ہو اللہ و رسول ہو آز رب زان رسول رسول زان صلی اللہ علیہ یا سچی یا سچی یا یا حمل کر یو زاگر ام رٹ تلوار اتس مگر اللہ تعالی ہم تو سون روب یہ اس آمد شہید کر محمد رسول اللہ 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 یہ اس آمد رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ہس تکلیف واتنا یوس آمد یہ شمع نبوت نعوذ باللہ من غضب اللہ نعوذ باللہ من غضب اللہ نعوذ باللہ من غضب اللہ یہ شمع نبوت چھت کر اس پر آج کوشش جوان کر اسلام کر ہن اس کمزور مسلمان کر ہن اس کمزور مسلمان ہک فرد ٹائم کمزور اس مگر اسلام نو اس راف کمزور نہ آز کمزور نہ ان والس وقت اندر کمزور اسلام اس راف تی طاقتور از تی طاقتور اسلام اس راف تی اپریشیبل از تی اپریشیبل اسلام اس ان غالب ذات ذوالجلال حضرت اللہ اللہ
چھن سون وعدہ یہ کورمت وعدہ پانے رب کائنات بدر محمد رسول اللہ تمو فرمو لا يبقى على الارض بيت مدر ولا وبر الا دخله الله كلمه الاسلام مسلمانو یتن تو بامبریو یتن تو حالات آسن ڈس اپوائنٹڈ کرن مایوس کر تہند خاطر شن مایوس کیاز مسند احمد کے حوالے مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ راوی حدیث فرماون میں ابو ذر زبان ذر فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس برطانیہ شنا برطانیہ برطانیہ سندر گڈنش مجد بن سچ بنمت یم جماعت سپوت ام سن خاندار نش پنن کنٹریبیوشن کرمت پیش پنن دولت کرمت پیش صدیق حسن خان بھوپال سری پڑھو رحمت اللہ والی بھوپال مفسر قرآن والی بھوپال مولانا محمد صدیق حسن خان بھوپالی رحمت اللہ ام سنز خاندار نش فنڈنگ کر یس گڈ نش مسجد چ بناون امز برطانیہ لوگوں نے اس وقت ہنسا مذاق کیا یہ کیا معاملہ اس کفرستان میں ایک چراغ کو جلانے کی معمولی کوشش کی جا رہی ہے ہمیں لگتا ہے کہ یہ چراغ یہاں پہ روشن نہیں ہوگا لیکن ان کو معلوم نہیں تھا اس ایک چراغ سے 2016 تک 1100 چراغ روشن ہوں گے اللہ اکبر اخ مسجد محمد صدیق حسن خان بھوپالی والی بھوپال رحمت اللہ علیہ سنز خاندار کنٹریبیوشن سے فنڈنگ سے بناونے یوان امی اک مسجد کر یہ ترقی اب 2016 اس من اس برطانیو جمعیت اہل حدیث صدر محترم بقول سو دپن 10 ڈیٹو کیلکولیشن چھ ونکن چھ برطانیہ صدر کا شت مسار الحمدللہ یمو اصاو تنس یہ حدیث مبارک بوزن پت ونکن شاید اگر امریکہ سندر وانو روس سندر وانو بیز جائی وانو یورپس وانو یہ حدیث مبارک دبوک اچھا بشارت دس محمد رسول اللہ لا يبقى على الارض بيت مدر ولا وبر الا ادخله الله كلمه الاسلام بإد عزيز او ذل ذليل اچھا فرمو بزار پیغمبر محمد رسول اللہ میں امت یو یتن تھی بامبرو یتن تھی مایوس گچھو کہین مکان روز پخت استن یا کچا یتن یت کلمہ اسلام داخل کہ ذات ذل جلال حضرت اللہ یہ کلمہ واٹے بستی بستی کریا کریا گال گر اور ہماری سن لو بإذن عزیز یہ کلمہ واٹت یس کلمس نالمت کر عزت دیس پروردگار یوسف اسلام کس کلمس ریجیکٹ کر ذلیل کر ذات ذل جلال حضرت اللہ کون پہنچائے گا کس کی ذمہ داری ہے کس پہ یہ ریسپانسبلٹی اور ذمہ داری عائد کی گئی ہے ابن ماجہ کا مقدمہ پڑھ جو لا تزال طائفۃ من امتی منصورین علی الحق لا یضرهم من خذلهم وفی روایہ او من خالفهم اللہ اکبر حدیث مبارک کو متن وچھو لا تزال طائفۃ من امتی ضرور روز میں یعنی امت اخ جماعت تم کیا روزن منصورین علی الحق یمن سادن وولا ان کے خلاف پروپیگنڈا کیا جائے گا ان کے خلاف بہت ساری سازشیں رچائی جائے گی ان کے خلاف پرنٹ میڈیا اور الیکٹرانک میڈیا کا استعمال کیا جائے گا ان کو ایک نام دوسرا نام دیا جائے گا ان کو بد سے بدنام کرنے کی مضمون کوشش کی جائے گی لیکن منصورین علی الحق حق پہ ان کو اللہ کی تائید و نصرت حاصل ہوگی لا یضرهم تمن ہیکن ضرر واتنوید کس من خذلهم اس تمن خجل کرنچ رسوا کرنچ مضمون کوشش ایسی کوشش ایون کرن مسلمان کرن بدنا ایسی کوشش ایون کرن مسلمان نجاوہن سپے ہستی پہ
इनके लिए इस जमीन पर रहने का कोई हक नहीं है, लेकिन ये जमीन हमारी थी, हमारी है और हमारी रहेगी। मगर कार ये वाद दुशुन अल्लाह ताला हम कोर सिर्फ नाव से वो शो सुत से जो इतनो तो गलत फहमी है शिकार इशुन तेदाद इशुन नावन वाद इशुन पार्टी यन वाद इशु इस्लाम को नमाय इशुन पार्टी यन वाद अखक पार्टी अखक पार्टी अखक लंडा ये कछु वाद इशु किरदार وَلَكَدْ كَتَبَنَا فِي الزُّبُورِ مِنْ بَعْدِ الذِّكْرِ أَشْلِي خُمُدْ سُورَ الْأَنْبِيَاءَ فَرْ وَلَكَدْ كَتَبَنَا فِي الزُّبُورِ مِنْ بَعْدِ الذِّكْرِ بَيْشَ أَشْلِي خُمُدْ قَتَنْدَر زُبُورَ سَنْدَر ذِكْرِ پَال ذِكْر چھِ سَرِي مُفَسِّر نِوَن مُرَاد یہِ کَتھ چھِ لَوْحِ مَحْفُوظَس مَنٛز لَیٚکھِتھ یہِ کَتھ چھِ آسمٲنی کِتابَن مَنٛز لَیٚکھِتھ اَنَّ الْأَرْضَ बेशक बेशक ये जमीन यरिसुहा ये जमीन हिंद वारिस ये जमीन हिंद हकदार ये जमीन हिंद खिलाफत ये जमीन हिंद पावर ऑफ डिसीजन ये जमीन हिंद आला किरदार सुयेला तिमनिशी ये जमीन वाद कुसास कुसास ان الارض يرث بیشک یم زمین ہند وارث بنا ہو کس کم عباد الصالح کم بند یم صالح اس یم پرہیزگار معاف کر جو اگر کشیر کند موازنہ شرح ور شور زتو ور جوان لڑک تے لڑکی ش نظر یوت یم شراب چھ جا لڑکا یوت نہ کی لڑکی تے اللہ اکبر اللہ اکبر شراب یوت نہ کی انفارمیشن چھ یہاں انجیکشن چھن کتھی بوتل چھن کتھی یہاں چھ انفارمیشن میلن اللہ تعالی کرن رحم یت قومس اللہ تعالی کرن رحم یت قومس لڑکی تام چھ چرس جوان چرس انا للہ و انا الیہ یہ لڑکی شن گھر سنز یہ لڑکی شی چانے گھرش کور میانے گھر یہ لڑکی شی میانے جسم حس یہ لڑکی شی میانے گھر عزت وقار یہ لڑکی سگریٹ چین یہ لڑکی چرس چین یہ لڑکی آسن ڈرگ ایڈکٹ بنی تو کرجو تھوڑا خیال امس نش تھاوا میں امس نے بدن زی صبح محمد بن قاسم صلی اللہ دین ایوبی ہکہ دیا نہ نہ تو کرجو مین گبر گور مین عزیز اس پر سائن گبر از بندش ساس بد انسان چ جیلر من بند پروردگار رہی ہن سا بندو شخصا عالم چھو بقی بقی بن مخلد ساری پڑی رحمت اللہ امسائی موجا دنیا سی گومیون گہن سوناز چوند ہز مہر ہز میچن نیچو بند شکر مت عیسائیو بند کینسا کریو میدی ہن نیچو واپس میچ کون اس گاش امن دیو پینلٹی ونلٹی امن دیو کینسا میں ہن نیچو واپس بقی بن مخلد رحمت اللہ یہ تلن پنے چشم آسمان اعلی ام پتہ چھس ونان ام موجی چیز کہن دو گزرن بعد کہن دو گزرے ہم تو گزرے ہو دہ دو گزرے واللہ موج آئے مگر نیچو ہے بقی کو حیران رحمت اللہ تم نے ابھی میں نے بات ہی نہیں کی یہ بچہ کیسے آیا یہ کس پوچھا مجھ سے مت پوچھو میرے بیٹے سے پوچھ میں نے سنیچیس پرسو یہ سنیچیس ایول پرسو اے گھبرا ہے میں نے عیسائیم سے کتھے کر جیلر سے کتھے کر سکت پڑ گوخ رہا دبنیز بو آنے دبنیز بو سن جیلر سندر تیمن کو دین اندر یم بادشاہ خدمت اس پیٹھو اس مامور ام پتو سج بیون زنجیر گنڈن مگر اچانک اسنان جسم پیٹ زنجیر تھود ام بدن یمو ام خود خطرناک زنجیر یوں ویسیدیو چکمیون پان جکڑن مگر زنجیر شن مین جسم سپیڑ داران یم گئی پریشان و پشیمان یمو کر پنس رائی بس کن رجوع رائی باو ام یل میں کن نظر کرو ام دو گبرا
مے ون تو ژے شیا والدہ زند مے توک مسان ون بادشاہ سمین چھ تجویز مے ون چھ مشور یہ کول کرن آزاد قیامت گج باپا مگر ام سند جسمس پر زنجیر دارن نکی دنیاس کیا ہے دنیاس میں جو واسن ام سند ماج شکر مد دعا در دربار حضرت اللہ کار پرہیزگار باہیا با کردار ام سند ماج قبول کرمت ذات ذل جلال حضرت اللہ قیامت گز بابا مگر یہ زنجیرن اندر جگڑو ات کیا ام سند موج بار بار منگ منگ کرن دعا گر در دربار حضرت اللہ ووت کنوہ شیتھ اکتر پہ دعا منگن ماجن کورین ہمشیرن بزرگن کنوت کرن کنوت چھاس کرن دعا منگن کیوں قبول نہیں کیوں ہمیں ظلم سے چھٹکارا نہیں ملا کیوں ہمیں روز بروز عذاب عذاب کا شکار کیا جاتا ہے ایک اور ایک پریشانی میں کشمیر کو مبتلا کیا جاتا ہے دوسرے جو دوسری پریشانی میں کشمیریوں کو مبتلا کرنے کی مضمون کوشش کی جاتی ہے ونیا سا کرو ڈیفر ونیا سا گئی زہفت ڈیفر ونیا سا گئی ترہفت ڈیفر ونیا سا گو پھلن دو ہرتال ون گو پھستن دو ہرتال نہ تجارت کن جائے مول نہ سن زراعت کن جائے مول نہ کنس انسان کن جائے باسن کی بحث پن بزنس اسٹیبلش کر ذمہ دار پریشان تاجر پریشان دکاندار پریشان زمیندار پریشان اور باقی معاملات اندر تو پریشان کیوں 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 کیا وجہ ہے پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم اخلاق مخلوق سیرت ماشی مشروع قرآن مجید ڈائریکٹو اور قرآن مجید ڈائریکشن قرآن مجید جو رولنگ یہ رول آؤٹ کرنا نظر انداز خدا را کریو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم پنس دست مبارک سے ام پتہ وزنو پن جماعت فرموک یہ اسمت حمل کر مگر ام سسترو میون رو پن ونے تلوار سن دست مبارک ون کیا کرو ام سے زیادتی کرو یا یاو حمل کر امس کیا کرو کشرس رود صرف یاد الحر بالحر والعبد بالعبد والانسا بالانسا بروٹ کنو دسنی آدی فمن افی له من اخیه شیء فاتباهم بالمعروف وعداهم الیه بإحسان ذالک تخفیف من ربکم ورحمة فمن اعتدى بعد ذالک فله عذاب علیم اللہ اکبر اللہ اکبر نہ تحریر سے ممکن نہ تقریر سے ممکن جو کم انسان کا کردار کر پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دنیا آنن فانن اندر پن گروید بنو ودن نو ٹائم ایران عراق فلسطین شام یمن اللہ اکبر اللہ اکبر وہن ساسن مربع میلن خلافت لفارو کے عدم رضی اللہ تعالی اگر کھاوجر زنگ دریائے فرات کس کدلس اندر بند زنگ زخم لمسؤول عند ربه اخ متعلق مسؤول رب سن دربار فاروق کے عدل رضی اللہ تعالی کور پردہ دار پیش کر پن پان دین دار پیش کر پن ذات باخلاق پیش بادش برحق مسلمان شی زمین آمس حوال کرن یت زمین اس پہ مسلمان سے اقتدار حق مسلمان سے پاورفل روزن حق مسلمان سے ڈسیجن دن حق ہمیں آپ کی رولنگ قطعاً قبول نہیں ہے نہ ہمیں آپ کا فیصلہ قبول ہے کل بھی ہم سراپا احتجاج کرنے والے تھے آج بھی ہم سراپا احتجاجی بنے ہوئے ہیں آپ کی رولنگ ہمیں قطعاً قابل قبول مگر دیکھنے اور پرکھنے کی بات
یم اسم حالات یم مش اسم وار یا صدستان پننے کمزوری ہند وجہ پننے کمزوری ہند یہ کورک آزاد فرمز گسایا نیرو چا کورک آزاد اد آیات سے حمل کرم خوشی آزاد کرم جناب محمد رسول اللہ انڈیویجول کریکٹرس پہلگام ایز پر انفارمیشن یزن سوشل میڈیا ڈائے لچھ سالن اکی دو پہلگام ڈائن لچھن من ڈائے سون کردار ہتھ واپس گھن سون اخلاق ہت واپس گھن واپس گھن ست بس دمو نظر ہم پیغمبر کریم سوسنم دت عمر صبن مشورہ دل برم دن زٹرا سپیچی گھس ام سن ناقص امس تگن تقریر یہ ہک لکن سمجھت پوز ہا مہ ناکام کوشش پیغمبر کریم سوسنم بدنام کر پوز ہا ام کر ہجو کرنچ کوشش مگر چھن مسلح کرنے آم جناب محمد رسول اللہ حالانکہ علامہ ابن تیمیہ کی کتاب لیچھمت پیغمبر سوسنمس لکھ ژارن وول تمس کیا سزا مسلمان نزدیک پیغمبر صلی اللہ علیہ وسلم لکھ ژارن وولس قتل بغیر کہیں سزا قتل بغیر قتل کر پیغمبر صلی اللہ علیہ وسلم پنس بد زبانی ہندس امس دشمنس یوزن بد زبانی کرن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم پنہ اخلاق مبارک مگر آج چیت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سی سلوک کرن باقی کن ستن کن ستی سلوک یہ ابو غریب جیل یہ ادک جیل سان مجاہدین سان گرفتار کرمت مسلمان ہر وقت صدا یہ رسول اللہ یم کرک سمکھ ردن من بند وقت دن اقتدام پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم یم چھ کروٹ مبارک چون تو میون گو لڑ پھرن تہس گئی کروٹ مبارک یمن چھ یار ون تہ کیاز نہ آرام مبارک تو کمس نام ہش رز گم ٹائٹ پہم سش کرن وے وے یمو الفاظ سن بے قرار محمد رسول اللہ کتی آرام ش انسان جیلس مس امش رز گم چھ سخت پاو اش کرن وے وے ام وحت وائن کو بے قرار محمد رسول اللہ اللہ اکبر ہبا پرنا نمازیت مگر پت کن چھ استام بچ وادن اشدپن ماج تھار نمازی مختصر کر آل چھک سے جمہوریت اک دخ دیون چھ چھک سانن بچن تے اڑو فلسطین کن نظر دیت یمنس کن نظر دیت شامس کن نظر دیت مصرس کن نظر دیت کشیر کن نظر سن نوجوان اڑلے کر ہینڈی کیپٹ بنا یپر دعوا جمہوریت مگر یہ محمد یہ فرض نماز پڑھ اگر بچہ ودہ امس اس غم کہین امس اس موج بروٹ کن امس پہ بمباری یہ بوزن الرحمن علم یہ بوزن سب بحسم ربک یہ بوزن حل عطا کہ حدیث الغاشیہ مگر دپن نہ سورہ مبارکہ کر آیات بیان کر کم محمد رسول اللہ بچہ سن ودن کور بے کار محمد رسول اللہ گبرو پن تاریخ چھس بہ دہرا کوشش کرن ام موجود تاکہ اس تہ گھس یہ اخلاق اجاگر اس تہ گھس یہ اخلاق پیوس فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اگر کیمیا تاخیر گھن مے کر
نبرمن ين والن ہند خطر اس انتظام کر مدینہ منورہ پتہ اس سکیورٹی تھو یمن کان رات ست آئی باقی علاقن اک دہ ونک عبدالرحمن ابن اوف رضی اللہ فرموس آز روز یم نبرم آمت مہمان مسجد اندر مہمان یا گرس یا کن سرایا اتھ بچہ سخ ود فاروق اعظم اندر اچان من سوزن عبدالرحمن امس ماج دب یہ بچہ کرنا چھپر ام سم کام گا فاروق اعظم مسلمان سن کردار ہے امس بچہ سن ودن بے قرار کر فاروق اعظم امس دب امس ماج یہ بچہ کرنا چھپر پہر کھنڈ گھن یہ بچہ یہ حالت اس برابر سہرس رات سس فاروق اعظم ووت امس ماج ٹھس موجہ ٹھے تگان پن بچہ چھپ کرنا دس ام سن وزدان ذمہ دار نافذ بچہ ماج دود ترائے تم سی گئی بیت المال پہ وظیف جائز بس کثرت عیال تاوان ماج مشن برابر مے دو وقت بروٹ ہی تراؤن آون دود یہ بچہ دو امس بچہ سوٹ سے تاری میں کتے بیت المال فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پانس کرنے دن اے فاروق ژے کتے بچہ آسی زوری بروٹ ہی دود تراؤن اللہ تعالیٰ سنگھ دربار فجر نماز پڑھنے راوی کرن بیان مشکل سان ذرا ہکن پڑھنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ ام پتہ ووت تھود مشور دن والو رب سن دربار زن جواب یم سات میں یہ قانون کریاو نافذ تہ کیاز ونو تہ کیاز ونو نہ تم سات اس ہا سو باسن یہ گئی شاید شت تیزی پہ باشس قانون بدلاون اس کی ازکہ پہ گو دنیا اندر بیت المال پہ وظیف جاری چوٹ جاری فاروق عدم رضی اللہ تعالی یت مولوی صاحب ون چشمنی یارن لگا پانی اصحاب ساری سن سردار آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.